ادا پہ گیشی حالانی واستہ بشیر بلوچ، رپورٹر جیکب آباد ءَ چہ مئے گوما ہمراہ داری کنگ ءَ۔ جی بشیر بلوچ، مزید تفصیلات ءَ بدے اور اے ہم بگوش کہ انگت ءَ کہ لوگ والا اور کہول ءِ مردم شاہدگ ءِ سرا نشتگ ءَ یا اناں؟ جی بالکل بانک، کہ جیکب آباد ءِ صدر تھانہ علاقہ ایں کہ استے گوٹ کہ استے واحد بخش ٹالہ۔ جی۔ مردماں کہ استے ہما لوگاں ہم کہ استے پیسو کہ استے اندھادھند فائرنگ کتگ، ہمائی نتیجہ ہم کہ استے ہما کہ استے زال مردی کہ استے ہما کہ استے موقع سرا کہ استے بیران بیسگاں، جنین ملزم کہ استے بآسانی فرار بیسگاں۔ جی۔ جی، کوئی عینی شاہد وغیرہ نیسے یا انگت تک معلوم نہ پڑے گی کہ فائرنگ کئے کتا؟ مقتولانی کہ استے وارثاں کہ استے ہما کہ استے تیرگواری ہم کہ استے بیران بیسیں کہ استے زال مردے کہ استے لاش کہ استے سندھ بلوچستان کہ استے قومی دگار ملائنگ وارو کہ استے شاہراہ سرا کہ ایر کشو، ہما دھرنا جتا، ہما جیسے پولیس خلاف کہ استے شدید کہ استے نعرے بازی کھدا، یعنی پولیس کو مئے کہ استے رابطہ کھدے، ہمائی معلوم کھدے، پولیس گوشگا ہمیشہ کہ استے مارا مانگ ہے کہ ہمیں کہ استے شیں کہ استے کہونے کو دشمنی ہے، لیکن کہ استے ہمائی کہ استے تفتیش دے لگے۔ جی۔ علاقہ کہ استے ناکہ بندی کھدے، وہاں ہمیں گوشگا کہ جلد کہ استے جلد ہما ملزم گرفتار بھی ہیں۔ جی۔ باز باز منتوار بشیر احمد بلوچ، رپورٹر جیکب آباد، مارا تفصیلات دئیگا بوتا، ادا حالا دیما بریں۔